السلام علیکم سنگیو، کیا حال چال نوالو؟ ٹھیک ٹھاک ہو؟ اچھا صبح نہیں جناب، وقفے وقفے نال بارش لگی، موسم کافی ٹھنڈا کار چھوڑا سا، اور یہ کدے کدے جو ٹیکسلے چ بہت پرانی بارشیں لگ دیا ہیں سونے نہیں اونج، لیکن اے وے پادرے نہیں تو جناب اس ماحول نہ ٹھنڈا یاخ کار سٹ ہے، کمے نے صاحب نل بھی تے موسم نے صاحب نل بھی، اے میں کہ تھوڑا جا تساں اپڈیٹ چاہ دیواں ٹیکسلے چکے جے موسم اے تک کچھ آ کالے بادل، اوئے ہو سی لگ گئے تے باقی علاقے والے جڑے سنگی انہوں نے موسم نے کہ حال چال سی وہ بھی ذرا مت دسو، اج ٹیسٹ میچ بھی جڑا وہ یعنی کہ جنی پوری تیار ختم کیونکہ بارش چ لگی کلے نہیں تے گراؤنڈ سجے کے چولے ہو سی، یہ دیکھو کہ زبردست منظور میں تساں پہ دسنا، بہرحال یہ وے کہ حالاں پراپر میں ویڈیو شیڈیو چاڑ نہ سکنا، کسی کسی ٹائم جڑا نا من کول ہونا موبائل ہر ویلے نہیں ہونا، انشاءاللہ جلد ہی دوبارہ میں فارم چ ایساں تے پھر ڈیلی تساں واسطے صبح شام ویڈیو شیڈیو آنی رہا کرسوں، تاں تک تاں بہرحال تسی اسے تے گزارا کرو، کسی کسی ٹائم کوئی ویڈیو سی یا کوئی اپڈیٹ ہو سی تو تساں مل سی، بار بار نہیں ملو لگی ویسے اگر ملنی ہو وہ پھر کچھ دینا ہے انشاءاللہ دوبارہ بال ہو سی کام تو پھر ڈیلی تساں صبح شام ویڈیوز بھی مل سن، خبریں بھی مل سن، اور جتنے میں نے ولاگ شلاگ ہونے ہیں فنی ویڈیو ہونی ہیں سارا کچھ دوبارہ انشاءاللہ تساں جلد ہی مل سی، سناؤ اج کے جی تیار گزاری نے اساں تے جناب علی اے تو کون اج نہیں تیار ایویں بھی جمعے کام کاج نہیں ہونا اج بارش نہیں ہوئی بالکل نہیں ہے بیکار ہی ہیں پوری تیار گزاری، پھر تھوڑا جا نکلیں باہر تو میں کہا ذرا تساں اپڈیٹ چاہ دیواں موسم دے حوالے نال، ختم نبوت چاؤ کا گیا تھوڑا جا، پھر کچھ ہسپتالاں والے پاسے گیا کچھ ویڈیو ادھر بڑھائی ہے ایسا شیئر بھی کرو ایسا تکو بھی، اللہ سونے والے.